walaal in iskuursanaan rabaa oo halka xaafada aan qabanno oo macarka iskuursano ee marka bacsin wanaagsan oo aad u qiin badan kula noolana saan leeyahay hay laakiin ila bibi iyo waan ku jecelay waxan la ceeb wey ceeb weyba waxan wey habibti in bibi gabadh lagu yiraahdo iyo habibti wax fiican ma hay marka hadda gabadh shukaansan ay soo kale maxaad uga sheekeynaysaa dadan jacayl aad ku beereen maxay geel baan noos jooga oo dad iska miyi oo baadiyaha joogaan aan leh waa saas ee aynu iskuursano iskuursano hay wax kale ka sugeey male hay gaari baan ku siin iyo xasmar hay gaari baan ku jeenayo guri baan ku dhiseeyo baby iyo baby waxas male ma ceeb weydi kulli ninkaas ugu dhaama baby iyo xas keeg ugu dhaama ninkan ninka yar daragala miya hey waka marka adigu laakiin baby iyo jicilaya hey maya habibti afta kaasana hadda ku dhawdahay wali baby gabadh ma la go'dan hey macan ma ku tiriyada iyo erayo kale absolute hey ma qan ma waxa ma taqaan maya gabadh hadii iyada lagu yiraahdo gabadh shukaansato macan iyo baby yadu way ma ka xanaaqaysa iyadu oo baadiyaha joogto waxa ina qaysaa oo dhillaay miya imoodi bilaas ya aniga ma naag dhillaay imoodi maxa waxa ay u leedahay ha ma waxa ay u leedahay hey marka afka geela ah jira oo lagu shukaansay gabdhaha hey inaad halkan kaalay oo inaan iskuursano oo saan ma ogeyn bibi waxas ma aha meesha ubadko yaraanta lagu baray asluubtiyo asaaskiya tacliintana asaagood ma gaaraan ee orod oo horay u gaar meta tutoring macallimiin hormuud aho aqoon heer sareysiyo ku hubaysan waaye aragnimo ayaad ka heli meta halka aad ku nooshahay adoon ka habsaamin hagaag ugu toos oo hab online ah wax uga baro meta tutoring Meta Tutoring waa iskuul habaysan loo hanaanshay si weyn hubaal weeye warkaygu ee halkaas hamoogan. Meta Tutoring waa iskuul online ah oo casri ah wuxuuna caruurta ka caawinayaa casharrada guriga ama homework haduu yahay Kenya system, British system ama American system. Wax kasta oo ardayda ku adag si fudud ayaa lagu bari loona fahansiin grade 1 ilaa form 4. Waxaa sidoo kale caruurta laga dhisayaa Qur'aanka Kariimka ah iyo culuumta Islaamiga. Asha iyo Cabdow calaalka daaya oo caruurtiina la gaaraha idinka cajabiye waxay faahfaahintaas dheer kala xiriir nambarka shaashadda ka muuqda in soo tabiyay geel oo caagad lagu lisay laakiin dhakalkii asalka ahaa geela maarta aaniisa lagu cabi jiray lagu lisi jiray mararka qaar inkasta oo garof iyo gaawo aad loo yaqaan haddana dhakalkuna qayb ama factor ka mid ah weeye maarta weelasha geela lagu maalo ee caanihiisana lagu cabo marka dhakalkii asalkaaba caanahana lagu siiyay inkastoo aan isaga lagu lisin oo caagad lagu soo lisay haddana dhakalkii baa kana waxa ay la joogo barbarkayga taagan mid ka mid ah ragga geel jiraha ee waliba siinayada ku ah geela sida loo dhaqo magacaagee sheeg walaal Abdullahi walaal Abdullahi Abdullahi yow meeqa sanad geel dhaqaysi ana cabaar ehel meeqa sanad ku qiyaasay 20 sano adi meeqa jir baa taa أنا حاجة صدّن يا تدبا سنة صدّن يا تدبا سنة جل هاي أوكي مركا لو أتن كم إذا صدّن يا تدبا سنة جيل بدأ قيس حدا جيل أن عندك شو نواك إيرمان كاسوما ها جيل أدو جيل أدو شو تنا واك وكير ما يدها كير ما يدها واي جيل ما يدي جيل إيرمان حكول دوي حكول دمي كم إيرمان والله ما لا هاي مركا عاه لقى عبء لك هو إسكر ما يوسكف فا إسكسو جلاهم هاي مركا عانا ما لا هاي أوكي كار ما يدونا كار ما يد عانا ما لا لقى عبء waan u fafaa u soo galaa fafaa u soo galaa adu xagal aan ka doonataa aniga halkan u soo doontaa markaan soo xaray marka soo xarays maalintina maalintina salaad baa wax una saan u raacdana ma qarba maanaada maalintina aan ma cabays maaya hay aan ma raaha biyahaaga iska wada taa biyahaaga wada taa hay okay geela rimayda waa geela dhaysta miya ha hay tayrinki gurinki waa geela dhalmada hadda lagu soo dhaysta geela sintelegi hawaye boqol afasan iyo sagaal neef ma qani baad ku raacdaan laban laban baad ku raacdaan haye okay marka laban way ku filan yihiin oo ku filan yihiin haye okay soo ma kala fakanayo maya haye ma kala fakanayo u saqaana oo geel isdal ah u saracaya haye okay waa geel isdal ah haye warbacaan aniga qabo waye geela isdalka boqol iyo labatan ka halaad ama boqol iyo afartan ka halaad هل ما بيكو حرودان هل ما بيكو حرودان هاي واي انت اد جيل لتشوكتي قسوين كاسو مري محايا حايا معاكو قويا بدنام انت جيل لقيس ملاني او افرق بديه اللي هذا محسوس هاي اوكا قسوين دين عق لباح اي وراباح كاسو مري مجرى هاي وليا لباح مارك سعيد هاي ميسو تشون دين
هادي نين حول اللي جو دور جو اللي وحوار كايا هاي أوكا اللي وحوار مركز جيل وسوه جمية وسوه جمية أو أسوه داقة أو هشي درف جفت فولا يا أو مركز اللي قلت ده عواطي ما كل مقرا هاي أوكا مركز هذه مكرر دجيل مكرر زين بدن هاي آه كم عبصة تاني دينك ما يا كم عبصة لك سيد دوا عادي هاي مثل دروع كل نوية سيد دروع عمل دنيا أما دوا هذا هاي أوكا مركز هش عبات كذا ما مغلسان خش عواتي وما مغلينا مركز سنكو أرضينا ومغازا كاكا عينينا سو صار معنا دربة ملك ديك رجالة وفولي مركو هوري مركو فولو وولك دي ما كاكا عينينا هاي أوكا مركو مركو لك دي وينو حقا هرقب وينو ها مركو فولو أو نايف سكيري تقولوها وصا وصا دورو يوم مركو دون تقابنا يا ساسو كل دي هاي مركو سكالي كودتك الله إيه مارك واجرا الا لبي حدث الله كل رجاله ما سؤاله مره هو لبي ان دسك قاداي دورك كو جيرو هي دورك سي جيره جيلو هدا هلكان وخصو كو عناي مخيو وخصو عناي وخصو انو ياهي جيده فربون بو عنا هي ما انت ويلو كو عنايا ماشي جومبوي جومبوي او عصبه ملح ها ملح هي اوكا ملح بحلصينه حلصينه يا بيو كو عبي مركا الحمد لله انتو كو عوني او انت ادو فربون بو كو قادانايا او حصلي هي اوكا مركو اسبوعنا ها هدو اسبوع وين هدو اسبوع وغلغلي او بيها ما عباي او خاصه كنقناي اي اوكا اوكي وا وا وسلفيه اي اوكا مركو اسكو وغلغليا اسكو وغلغليا اي اوكا مركو اسبوع اسبوع نغينيسا وينغينيسا او ويداخسينيسا حاجه جفتن اسكو حصلها اي جالك كتريسا اي اوكا واي ادي مغالمه تكتوليا ما هي مغالمه تين ما غورست وان غورسدا اي islaan waan gursa waa kala tagnay saddex nuxur bayriisha la wiliy gabar hay oka labadii wiliy gabar taa ka waraysa waxa ka waraya meel dhirtu gaas ma xaq loo dhaaf dhirtu way degan yihiin hay oka okay adigana geel iska dhaqda ani geel raaco hay ka waran hadda mashkan sata ya gaas ugu jirta haadi hay hawar ma saradan marka walaan ma hay kulli hawad waa jirta marka ma taranfa ku shaqaysaa sata hay سكر لكن سوارك تن ما هي سوارك آه كان جوجنا هود دي هي شعيلك عم كت غنى شعيلك ما هي ما غندي شعيل ما بتغندي هي قيل قيل جرا أهو دور ما هو جرو هي قاف شعيلك وهو يرتاح وهو يرتاح هي مركا مركا هذا قبرش كان سنة سوكلة هذا قشة كينة هذا شعيل هذا كبيرين ما تي قيل بنوش جوا أو تطس كمية أو بديها جوانا عليه واساس هاي نسكور سنو نسكور سنو هاي واحد كلو كسر كي ماله هاي قاري ما كسر يحص ماله هاي قاري ما كتشين يقولي ما كود السي بيبي يا بيبي يحص ماله ما عيب ويدي هاي إذا بيبي ترى عيب واي هاي كل اللي كاسة قودا ما بيبي يحص كيف قودا نقرا يا ردر قلب يا اي اوكي مركا ادو لكن بيبي يا ما هي ما حبيبتي ها انا قرت وحا او جلي سنه غبر كو اورن كرتو ما بيبي او شخانسي شخانسي ها ورال ان اسكورسنن ربا او هلك حافده ان قبلنا او بعرك اسكورسنو اي مركا بعسل وناسن او ادو قيم بل ان كول نولانا سان لا يحيى هي لكن الى بيبي يا وان كجعلي وحن لا عيبوي عيبوي يبا وحن وي حبيبتي ان بيبي قبل لو يدايا يا حبيبتي واخ فيعنا هي لا نكاس سعد او دره سن وي يرب اوكي بيبي هو اغلى نكاس صرف يبقى هذا افتح كاس انا هذا كو دوداي ولي بيبي قبل ما قوره هي معن ما كنت ليدا يو اريا كلي ابسولوت هي ما قان واخ ما تقان ما مرك عيب عيب يقولين ها واخ مبليين با gabadh hadii iyada lagu yiraahdo gabadh shukaansato macaan iyo bibi yadoo weey ma ka xanaaqaysaa iyadu oo baadiyaha joogto waxayna qaysaa oo dhillaay ma imood bilaa ya aniga ma naag dhillaay imood maxaa waxa ay weelay ha ma waxa ay weelay hey marka af af geel ah jira oo lagu shukaansay gabadh hey inaad halkan ka halay oo aan ku jecelahay inaan isguursano oo saan ma ogeyn bibi iyo xasma hamash bibi iyo macaan iyo xasma jir ka xunta xagaayna inaad erba loornaa inaad erba loornaa hey عجيب واو شك عجيب لكن كارم هاي اوكي نيغان سوو حق بيبي دغه برت نيغان هان جيري تسك عيال سوق اي مالها وروريي اي ماركو جيل جوجو مغالده كا ادي وحاسو هان جيري
يا سوق واجر اه او دك غير بوكسان لو جو ما قالو ان بدن اادا او دكاس وا هي اوكي ما قالو كوري هي ما قالو كورهين وي بركه كوي ما قالو جوه توبر كوا ستوبر او بالعان ما قالها تمر بوقاتي هي ولا ما قالو دكان يحص هي اول تغي لا تغي او غورسدي او كوكا لا بحي هي وخصوصا ساس ويد اوكي رجينا دتكينا ميه كنول سيد سوغور ستان قابك أنا كبرت ولا لب حياة هي حافظة جين ولا رأى رأي هي ولي وحل رأى من هبين هي يا لب حياة هبين بلا لب حياة هي ولي سقط ضم بقى تتبصع بيحكوا ضم بقى كد كضم بقى هي تتبصع بينه ها تتبصع يا كوسو بحنا ولا هذا أقولي سأقولي ولا بحي هو يد يا بهدي جوانا هدي جوانا كل وقت وما يساء وأضو وما يسو يا قلي ماش يا قوري قلي ها هي سألوك على قرنة سألوك بقوري جيف توشير بقى أفتين سنة إذا هي مركز توش كمركز إفسس بقول فيرين إذا هل كي جيف تو ساسا كتير سنة إذا وانا سيسيو قيدين وانا سيسيو قيدين أمانت يكهر وشكان يدحس هي مركز هذا دورك أدسة دي ديار وي وحين قبل كور نمرى أما خسر لغجنا يا هي حافظة جين هي مركز بعدي دقاس قصاد مرة عد إيمانا يا هي وانك بعد ما غلط أنا هو مقطع هي هي قبل يقول كي على بحيسان ورنا يدو هي أمك بولاية للسينية قبل لغوة قبينا هي وصل مركب حقك كل سؤال قليسة أتجسد حافدين ها هي ما بلا سؤال قبل إلا سدح بلا الله بلا يجو تهلك كل شو هي مركب سدح بلا حقك كل سؤال ولا تان هي لا سؤال لي سؤال لي عدول لي سؤال يضع مأور لي أما مركب سي ها خير دائما رنا عدول دار خلو سؤال لي هي مركب سعيد دول سؤال لي مركب جيل بتكب حسان جيل بانك بحنا هي ما غنف بقى قبل وقال سنة قبل حجرة قبل استفن قيمة وقال سنة قبل لقبل حجرة بدين جين لو هذا حقه يسوي لو كأصقة يلا بقول يروح ولا قبل حجرة هذا وضح خيجونه وضح أنا وعمة يو كان يدنا يمرك اللي جون طبعا إسكله طبعا هلاط طبعا هلاط مركه وما يقح بين بينه غنيسة ويفرد بدين هندي والله وح بين يبان هي أوكي مركه طبعا كان نف بلقى بحنا يا وقيل وين مسجل يرير كل جرة ما يقيل يرير قيل وين سو جرة ها هي ويقولوا متعدي قبله تغني في السيريسا أقل كبير ساري عروت بي ساري مكاسي خريسا أو ما أنت لبي تونك ترتي مخرب كده جريسا هاي لكن طبعا هذا ويرتا سما وقال متى سما طبعا لكن ويرتا سما إلا وقيل وقيم بدي قيل وقيم بدي ها أرما هاي أرما هذا أرما هاي واحد دخل واحد وقيم بدون واحد نعمت بالله هاي قيلة ومالي وأهرني والله وحيا الله فربنا بولي هاي أنت محقوة ترى توروا توروا ها وياي توريد المحيقة بتاع توريد ويا من دي سما ها هاي لو بدنا نعرف كلها ها هاي اللي من دي وحال لك واحد وينك إيوه تاني توريد تان من دي لما أورانكر ما يلا ما أورانكر أكو حماي ها أوكي سير وكره اللي قلنا محل ده تان مركز توريد بس على ده توريد الله من دي هدي لي ده محيقة هوانك كواي كو هوانك نغانيسا لكن ني وينو اداي بحال او توسانا او جلجيره جلجيره توروي من دي اللي ما اوران كرو وا ممنوع اوكي وايه توريدن ما حيدين قبطا توري وحال الفربان هيا جيلي اروح ودوان كو قلنا هيا هذا هو لوقود حنايا هيا وا لوقود حن دد كان فاهمينين وا لوو رغادين ميا لوو رغادينايا هيا قودخدا لاغا سو بخينايا هيا marka qodax afan dhuban ba sa lagu faray ha haya marka dana wixii baha loo ku soo boodo ama salwaaxi ma saxaas oo kale waa laga ridayaa way adoo bahashan wata hadii aad nin istirirtaan ama istaaxshan ka war soo halis ma ina ha ila somali xitra rag ma iska sub ma iska sub haya marka haduu ninka aan iska la oo aanu dur joo iska la hub kale aawadan waa ku dhufanay ma ahee kama daajinay ama ka dajin tan waxa kale uga bixin naxam ويدلي سما لكن هذا سؤال أنا سقما هيه كده صبك ديدا دور كأن كل جوين سقط عنه بأخذ فنايا عقل إذا ما كان وضعي ما مركب وهوب كاجي رسمي قال مهين كيقولوا هيه مركب قوري ما قاطان تنا قاطان تنا قاطان هيه أوكا مركب دولة دي إذا ما ضيع تنا يكون ما قصدان ها اللي حقه ما أدنى هيه دور كنا إحنا وما نملها آه يجي حقه ما صعطابة هي دور كانوا واحد يقول أنا يمان. مجنون. أوكي. مركب حنوستان وكل حاجات عندن دوك الرئيسان. أنت بقول لك هذه سي بحاء عملاء مجيدة هي وحن. أوكي. وحسس كده ويزن. مهم تكون رئيس مرة جيلك هذه. ولا. وداود هو الرئيس.
جلد كيس يداوينس يا عانها سكترينا مركب وشمينا ملاريا وحاس ولا نيني ساسا نيجاتي وحاس ولا ساس كتري لا دخل مجالك ما ربع بدي قال قصاد انت سموي هاي لنا عوج شيء لا سما عجيب واي يا كوسة ما يتورد تورد سوقك كسرت سوقك كسرت هاي راك برت توما سمي والله ما كسيد عولان اللي محمد سرعين لا هاي لكن سوقه تالا سوقه تالا واي وحكوا يدينا يا أبو عيد هذا مرك اللي يراه ذو كهذه الجيلة وان قرنا إن عانا لو قدره سيدان اللي وعبه محاك الله تقوقه بطان كده ويسان وكهذا كده ويسان أنا كل يحنونها أبو عبناه أي وكه وبدن تاعي مال اللي يريه ديه وقبطه بابا كو ضاهي سأيضا ما كو ضاهي سأيضا وكه هذه يا أبو مصدر هذه الجيلة ما كتغان ده أنا الجيلة وحنكا غانا أولو الكوكا الواقع غانا إنو أولو له عيدي سين أول لوشك ما حلوشك هاد مكسانه كله له أول بالله يوسف والله يوسف والله أول لكن والله لازم والله ها شو أول لسه وكل أول لسه أول الكاسه كله وقرنا يا وان لسه قانا أنا وكل لسه قانا هبيت دك له وأنا قانا ما قاعدين هبيت ليه المركز سبرا سان وضعته بضم كقرنا يا سكارك جيله كله شفك جيله سوما ها هاي شفك جيله أوكي أنت أصلاً شعلة هنا كسوق بجبيه برنامج كان جاركا يعني ذي كسو سمينة يحرر الجيل دجان كبابفو ومركز يعني كلكم المي رجع الجيل شرها هاي وليبة وقتنا كسوق قاعدنا وحاله يعني هالكبريني عنه ومركز هذا سعر كيسان اللي سين هذا اللي يدي بيون هيا مركز بوم سنتين أنت أصلاً شعلة هنا برنامج كجبيه هنتيبة أنا كسوق بجبيه ضدك قرب شوكته ضدك مقالوين كواوين شو جو حنو وش جينا هنا مهمات جارة يقول هذا هينا مدان حرده جيلا وعنا لك كسلام يا رجع يجو جيلا سكلا ومركزي رجوا وين وضيالا سيدا محمد جني يا محمد دارو كلا ويجنا مارك تلايشة جينا يهين رجع ملكي لياشة كا جيلا يجنا هل كده كسلام يهين يجا يمارك تي أصحاب توضبة انت عشان تعلى هنا كسو جب جبي انت مركز كل مدونه وحن لنا أساسي إن بتجري وأنا جي صاحبك هذا ويره أو إذا كلاس هذا إن الديجان كبافو قبل كأما اسمه ملك كليفي جارهان ميران سداسي وقصي دروك سنين مجال هذا حارون توه قبل كان مليندي إنت على مركز كل مدونه نبتجريه